ಶಿವಮಂಗಪ್ಪ ತಕ್ರೀರು ಕಿವ ವಿಚಾರ ಪೀಪಲ್ಸ್ ಪಾರ್ಟಿ ಪವಲ್ ನಂಬರ್ ಬಂದಿಲ್ಲ ಅಬ ಅಮಂಗಪ್ಪ ಅಮಲಿ ತೋಗ ಬಾರಿ ಸಾಬೆ ತೌ ಚಿ ವಾಕೈ ಇನ್ಶಾಲ್ಲಾ ತಾಲ ಪಾಕಿಸ್ತಾನ್ ಪೀಪಲ್ಸ್ ಪಾರ್ಟಿ ಪವಲ್ ನಂಬರ್ कोशिश मलगिरी गाड़ी के मोटरसाइकिल रंगरेली करे और झंडा चिकम अस कम हर गाड़ी हर मोटरसाइकिल वाला सारा झंडा ही पाकिस्तान की बसपाटी मोहम्मद रिशा बाचा सुबीन उस सीनियर नायब सदर छो अहमद बाचा जमन दिल्ली सदर रे जुम जमा पशान यो खड़सर है उत्मान खेल फिरा रवानी कुछ 25 साल पति और करानु के खलूस यो यो बल बर्दाश्त कई जमा दिदा अल्लाह पजात पने कसम की सोखता सुला चिरतम शेकन तर की मला दी वर करानु को पुणे सकनी री दी वर करानु को पजात के लले वडी योजानी सीजन रे दी वर करानु को चीलू न डकनी री पुनर पार्टी दी तरह करेला जिदे मरा खान हुकूमत दिक्का वाले दिक्का सुखने सी वर करे वो खोग मशर तब जमा जा पीली चिदेबा जमा जमा दा ईमान दे जमा दा दगरे चिदेबा बीमारी कम अस कम न करी और दा पार्टी दा मखतुड़ा ने रखनो दा पारा पल जदू जे हट गई और उन इस्तेकबाल इस्तेकबाल बकाऊ अरे पेड़ शेरे कपद्रना विशेरे पर ये टोल मलक कंडी जावे डिवीजन के संग इस्तेकबाल चिदा मशर पदी तासिल की कीगी ता पयोज है की न कीगी लगे जे पदी तासिल नो पदी ताणो के जमुन सारा लगा जाती शुरू हुई जाग कमेटी राजी है वागा का तासिल के याद ऐसी सरा याद डीसी सरा याद सिबिदार सरा याद मेजर सरा मुंगा دلتا خلا دلتا لے کہ من پا پاکستان کی دا اوخیو کی پی کے انیس دا حقیقت تھی کہ من نو منی لڑکانا نا بلکہ لڑکانا دا دا مخکل منی لڑکانا واو انشاءاللہ انشاءاللہ دا اللہ حکم سرا بیا من انشاءاللہ منی لڑکانا سنگا چھے باچا پا تک لنو کے وئی کہ ما دیز در ووٹ آغستے ہو ما غور با بطیز تین تیس دار ووٹ دو جہد بکو من پا تین تیس دو جہد کرے رے پتو سے بو بنظر بی بی داغی رونا داغی بچی پا غلین باندی روان استقبال بم پا ایماندار ای کو نن نپس تاس ازم احد کو ما که بمشل غلطیانی زدانه ویم خو پا یو نوی ازم سر ایزت من را پاسه زمنگا او پینده سوا قانون ده خو خلق تا خودش دا حکومت دا ایم پی گان دا ایم این اے گان دا سل سوڑے پکی پیدا شوی سل سوڑے عزت من دا چاہتا مخام اخی دے نشی اور شکر الحمدللہ منگا خپ دا ڈستر کو بانے عرضے در دیش دی حکومت چی دی غریب اولس سر اسو اکڑا مزدوران سر ایسا اکڑا عزت مندو کسانان سر ایسا اکڑا کارخانہ دار سر ایسا اکڑا دی دکانداران سر ایسا اکڑا زما پا خیل ہر یو سڑے پا خپل خپل زیبانی جاڑی پا ہر یو نن کونسل کے پا انشاءاللہ نوی مرگری منگر دان سر شامل ہو جدی نور سر شاملی گی خریتا ہوگا رسوک پی خرین ساتھی وقت سرم کارا شاملی گی عزت مندو زمان نخو شکر الحمدللہ کارکردگیم تا اس مخامک تا زمنگا دا ورکرانو کارکردگیم تا اس مخامک تا زمنگا دا دی ناس کو مشرانو کارکردگی دی خلق تا مخامک تا چی پا برای نام پا چی منگا پا تقریرونو کیوائیو چی را پیپس پارٹی پا ول نمبر بند دیدا اب منگا پا عملی
توګه باندې ثابتو چې واقعي ان شاء الله تعالی پاکستان پیپلز پارٹی پاور نمبر ان شاء الله تعالی چې موږ سیاست کوو مشری کوو نو صرف د عوامو د فلاح لپاره کوو د دې خپل خاورې د عزت لپاره به کوو د خپل ورکر د حقوقو لپاره به ان شاء الله تعالی موږ کوو دلور کالا سوبی صدارت کول عزتمندو پر آسان خبره نه دا چې یو سړی ته پته نه یو سړی دغه ځای ته رسېدلی نه وي هغه منځګړې د نخې منځ ولي هغه د نخې منځ ایستل عزتمند خو چا ځای ته ورسې هله سړي ته احساس کېږي چې دا آسان کار نه دی ګوره ستاسو ورور یم ستاسو کشر یم دا زمونږ کور کلی دی غزالی انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز پشاور خیبر پختونخوا میڈیکل فیکلٹی ہائر ایجوکیشن ریگولیٹری اتھارٹی اور خیبر میڈیکل یونیورسٹی سے رجسٹرڈ ادارہ داخلے جاری ہیں دو سالہ ڈپلوما فیزیوتھراپی ریڈیولوجی انتھیسریا فارمیسی کارڈیولوجی پیتھولوجی سرجیکل ڈائلسس ڈینٹل اور ہیلتھ میں میڈیکل ڈپلوما پانچ سال ڈاکٹر فزیکل تھراپی بی ایس انسٹیٹیوٹ اینڈ ایمرجنسی کیئر بی ایس میڈیکل لیب ٹیکنالوجی بی ایس انتھیزیا بی ایس کارڈیولوجی بی ایس ریڈیولوجی بی ایس سرجیکل بی ایس ڈائلائسس بی ایس ڈینٹل دو سالہ ایل ایچ پی کورس کیٹیگری بی میڈیکل سٹور لائسنس پاکستان فارمیسی کونسل سے منظور شدہ غزالی انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز پشاور خیبر پختونخوا میڈیکل فیکلٹی ہائر ایجوکیشن ریگولیٹری اتھارٹی اور خیبر میڈیکل یونیورسٹی سے رجسٹرڈ ادارہ داخلے جاری ہیں مزید معلومات کے لیے نیو ارباب کالونی آبدرا چوک یونیورسٹی روڈ پشاور رابطہ نمبر 09158519720343990647